الراديو تيسناف. Phénomène naturel معنى انه يتبدل le phénomène naturel, une catastrophe naturelle ذا. La manière كي قبنا. كي قبنا. خاطر راح تبنو دواسيف زات واسيف. Voilà, خاطر par exemple ام زنزله ماشي زنزله ينقن امذانا خاطي ذا البنيان اللي قبنا ومذان اثينغ. الصفه ني البنيان. الصفه ني البنيان خاطر قبنا راه selon les normes او قبنا راه بواكال ديك الصحه وكال donc ذا مذان يكتبدل ال phénomène naturel ثير c'est une catastrophe naturelle. Donc ما دنوغال غير ال contexte تاعي ني لان داغن notamment قمس يقضران يعني الغله نتفلح les feux de récolte agricole خاطر لان les feux لان 30 مس يعني كشعل الغوابي يعني les feux de forêt ثينا الحاجه mais لان داغن les feux de récolte agricole كشعل الغلات نتفلح ثيردن نغ ثيمزين نغ يعني نغ صاغور نغ ازمورنا يكشم الغوابي. يلا خط يلا ça dépend خاطر يلا شو من قار le domaine national forestier, le DNF. Le domaine national forestier, c'est le domaine والناس c'est l'État. معنا نكوني par exemple الجزائر غير غطاس نفلحني ساعه زمور نسن c'est des propriétés وإذاك c'est des récoltes agricoles وشمنا dans le domaine national forestier, c'est des propriétés privées. Donc لان ثلاث تماشينين يعني les équipements agricoles, les moissonneuses batteuses, les tracteurs اما دير الحقون في دوما يستخدم في machines ولاش l'entretien يعني خص شويه l'entretien. باش المكران باش السروتان يعني الا تساوي ال matériel. الا تساوي mais معنى ولاش l'entretien يعني خص l'entretien في machines يعني بالمناسبه.